بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ پنچمی موضوع انت۔ انچو کہ ما شما سرپدیں کہ گوستگیں موضوع کہ مئے ہستا توحید ءِ فضیلت ءِ بابت آیا، و مرچیگیں کہ مئے موضوع ہستیں، آ موضوع ءَ چہ ما گوشاں انگا مہمتریں و افضل تر و بہتریں، پرچا کہ مئے مرچیگیں موضوع کہ ہستیں، ہمیشیں کہ ہر یکے ءَ توحید، آئی ءَ توحید کہ ہستیں یا تحقیق کو، معنی کہ آئی ءَ توحید پورا کو، آئی توحید کہ ہستیں مکمل بیت۔ توحید چطور مکمل بیت عزیزان محترم؟ چہ سے چیزا آئی ءَ پاک بکن توحید ءَ۔ توحید چہ شرکا چہ پاک بہ بی، چہ بدعت و خرافاتاں پاک بہ بی، چہ گناہاں پاک بہ بی۔ ادا معنی ہمشی کہ تئی توحید کہ ہستیں نی مکملیں، نی برابریں۔ اشی ءِ اجر و ثواب و مزد چیاں؟ ہر یکے کہ توحید کہ مکمل بیت عزیزان محترم، آئی ءِ فضیلت ہمیشیں کہ آ جنت ءَ داخل بی بغیر حساب، بغیر کتاب۔ اللہ اکبر۔ آ شخص کہ توحید کہ ہستیں مکملیں، آ شخص کہ ہستیں جنت ءَ بغیر حساب، بغیر کتاب ءَ داخل بی۔ تو مئے مرچیگیں موضوع کہ ہستیں ہمیش انت کہ ہر یکے ءَ کہ توحید پورا کو، آ جنت ءَ بغیر حساب و بغیر کتاب ءَ داخل کنگ بیت۔ انچو کہ صحیح بخاری و صحیح مسلم حدیث انت، یک تابعی حسین بن عبدالرحمن روایت کن، گوشی کہ یک روچے ما دگہ یک تابعی سعید بن جبیر رحمت اللہ علیہ ہمائی کرا اتیں، تو آئی ءَ ارشاد فرمائیں، سعید بن جبیر ارشاد فرمائیں، فقال: أيكم رأى الكوكب الذي انقض البارحة؟ آیا شمئے تہا زی شپا کوکب کہ ہستیں، کہ دی کوکب معنی کہ آس شعلہ، آس شعلہ کہ ہستیں، اے ہما آس شعلہ ایں کہ شیطان وہدے کہ رواں برزا لوٹاں گپاں گوش داراں فرشتہ کرامانی، تو اے گپانی گوش دارگا بنت، ہمودا چہ رب العالمین ءِ حکم مطابق یک آس شعلہ ای کیت و ہمشانا ختم کنت و شان تباہ کنت۔ تو اے کہ ہستیں ہلاس و ختم بنت گوں ہمے آس شعلہ ءِ گوما۔ تو حسین ابن عبدالرحمن ارشاد فرمائنی کہ گوشی من دیتا، دی شپا من آگاہ بیتگاں۔ پدا یک جملہ گوشتے، گوشتے: أما إني لم أكن في صلاة۔ اے جملہ پرچا گوشتے کہ گوشی من زی شپا آگاہ بیتگاں لیکن نماز وانگا نہ بیتگاں۔ چری نماز ءَ گوں چی کار انی شپا آگاہ بیتا؟ اشی معنی ہمیشیں کہ اچھا سبحان اللہ، جو گوستگیں تابعین کہ بیتگاں علماء کرام، آیاں وتسرا ترستا چہ ریاکاریا۔ انی انگت تو یکے بگوشے کہ تو زی شپا آگاہ بیتگے، گوشی ہاو، گوشی او ماشاءاللہ اے تہجد گزارے۔ اشیا فوراً گو کہ زی ما شپا نماز وانگا نہ بیتگاں تاکہ مردم منی تعریفا مکناں کہ بگوشاں او سبحان اللہ ماشاءاللہ اے تہجد گزارے، شپا آگاہیں، نماز وانی، دعا کنت۔ تو آئیا گو کہ ما نماز وانگا نہ بیتگاں، لیکن ولکنی لدغت، بمعنی کہ من یک چیزیا ڈنگ جتگا، بیتگاں زمے، بیتگاں مارے۔ تو سعید بن جبیر ءَ پدا ارشاد فرمائنت، گوشی ترا انگا آ وہدا کہ ترا ہمے چیزا کہ ڈنگ جتگا مارا یا کہ نہ زمہ تو چی کو؟ تو اشیا گو ما رقیہ کتا۔ من یکے پرماتا کہ بلے منا دم جاں، من یکے پرماتا کہ بلے منا دم جاں۔ نی دچا نی سعید بن جبیر ءَ چی ارشاد فرمائنت؟ سعید بن جبیر رحمت اللہ علیہ نی آئیا دلیل جستا کن، چو تو چہ کجا چی چیز آورتا؟ منا دلیل ءَ بدے۔ نی کہ حسین بن عبدالرحمن ہستیں رحمت اللہ علیہ، آئی ءَ نی دلیل پیش کو۔ یا بری سند ونتے حدیث ءِ، پدندا گوشتے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا کہ لا رقية إلا من عين أو حمى۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ لا رقية إلا من عين أو حمى۔ تو ادا علماء کرام گوشاں عزیزان محترم کہ اے کہ ہستیں من باب التاکید، اشی معنی اے نہ ایں، پیغمبر صلی اللہ علیہ وسلم جملہ معنی کہ ہمے سمجھی کہ مردم خالی ہمے دوئیں چیزاں چہ وترا دم بجنائینی، یا یکے ءَ نظر بی، نظر بد بیت مثال طور پر، یکے ءَ چمے بیت، یا نہ یکے ءَ حسد انت مثال طور پر، یا نہ یکے مثال طور پر یک چیزے ءَ ڈنگ جا، خالی ہمے دوئیں وترا دم جنائینت کنن۔ نہ عزیزان محترم، ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم تاکید کنگا ایں، اشی معنی علماء کرام گوشاں اے نہ ایں کہ آدگہ کہ مثال طور پر بیماری ہستن اشی تہا داخل نہ باں، نہ۔ پرچا کہ رقیہ کہ ہستے، رقیہ شرعیہ درستی چیزانی واسطہ مناسب ایں۔ ہر وڑی بیماری بہ بی، رقیہ کہ ہستے، رقیہ شرعیہ اللہ تبارک و تعالی کلام کہ ہستے، درستی چیزانی واسطہ شفائی۔ بہرحال پدندا سعید بن جبیر رحمت اللہ علیہ ارشاد فرمائیں کہ قد أحسن من انتهى إلى ما سمع۔ ادا یک وقفہ ہستیں عزیزان محترم کہ انگا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثا گوش داریں، انگا ما زانت کہ حدیث صحیح ایں، ڈائریکٹ ما آئیا بمنیں، اقرار بکنیں، ڈائریکٹ آئی اقرارا بکنیں۔ پرچا کہ ثابت ایں، صحیح ایں، لیکن افسوس انت کہ مروچی مردم کہ ہستاں وتی ناعلمی وجہ چی حدیث کایاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ، اے نی گوشاں اے حدیث مئے دماغا نپتری، مثال طور پر مئے سوچ مطابقا نہ ایں، یا کہ نہ ادا پٹ نہ بی۔ او محترم، تئی کہ عقل ہستیں محدود ایں، نی تو وترا آ درجہ ءَ مرسین کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی تو انکارا بکنے۔ تو یک نقطہ است ادا عزیزان محترم، سعید بن جبیر رحمت اللہ علیہ ادا ارشاد فرمائیں کہ تئی فعل کہ ہستیں جائز ایں، پرچا کہ تو وسرا وت عمل کنگا نہ ئے، وتی نیمگا چی تو ہر چیزے کنگا چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ثابت ایں۔ بہرحال مئے حدیث شاہد دنگا تا نیاتکا عزیزان محترم، منی دیما کیت ایں، پرچا کہ حدیث کہ ہستیں کمکے چو دراج ایں۔ بہرحال نی سعید بن جبیر رحمت اللہ علیہ ارشاد فرمائنت، گوشتی، تئی کار کہ ہستیں تو کتا برابریں، شریں، پرچا کہ تو یک دلیلی سرا عمل کتا، لیکن چہ اشیا چہ بہتر من ترا یک حدیثے بگوشاں، چہ اشیا چہ بہتر ترا یک عملے بگوشاں۔ سعید بن جبیر رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی کہ مارا حضرت ابن عباس رضی اللہ عنہما یک حدیث ارشاد فرمائن۔ سعید بن جبیر کہ ہستیں عزیزان محترم، حضرت ابن عباس رضی اللہ عنہما یک خاصیں شاگردے۔ تو حضرت ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، عرضت علی الامم۔ علماء کرام گوشاں کہ اے ہستیں لیلت اسراء والمعراج بیتا، شپ معراج۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشی کہ منارا امت، امم کہ ہستیں، آدگہ امت کہ ہستیں منا پیش دارگ بیتا۔ و من دی فرأیت النبی معه الرهط، یک پیغمبرے اور آئی گوما تقریباً رہط بمانا کہ 10 چہ کمتر، 10 مردما چہ کمتر۔ گوشت کنے نو مردما، ہشت مردما، ہپتاں، پنچاں، ششاں۔ بہرحال پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی کہ ما گندگاں یک نبی اور آئی گوما تقریباً ہشت ہپت مردماں، یکن نو مردماں۔ اور پد رندا ما دی کہ والنبی ومعه الرجلان، والنبی ومعه الرجل والرجلان، اینی آئی چہ کمتریں کہ یک نبی آئی گوما خالی یک شخصے، ہمیں یکی نبی سرا خالی یک مردم یا ایمان آورتا۔ اور دگہ یک نبی من دی آئی گوما دو مردم، بنا کہ پورے قوم تہا سبحان اللہ خالی دو مردم ایمان آورتا بس، باقی آدگہ پورے قوم کافر بیتا۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، والنبی ولیس معه احد۔ سبحان اللہ، اللہ اکبر۔ پد رندا من دی کہ یک نبی اور آئی گوما کس نے، آ نبی گوما کس نیستیں، بمانا کہ آئی پورے قوم ایمان نیارتا، درستیں قوم کہ ہستیں کافر بیتگاں۔ تو ادا ہم یک نقطہ ہستیں عزیزان محترم کہ ما وہدے کہ حقا چاریں، حقا تلاش کنیں، اشیا مچاریں کہ چچو مردم اشیا کنگا ایں۔ یکے گوشی باز مردم اے کارا کنگا ایں، مانا کہ اے کار شریں، انا اے کار حلالیں۔ نہ عزیزان محترم، زیادہ ہی مچار، مردمانی گیشی مچار، تو دلیلا بچار، حقا بچار۔ انگا آ عملا یک مردمے کنگا ایں، آ حقیں اور آئی دلیل آئی کرا ہستیں، تو ہمے راستیں اور آدگہ باقی کہ درو جمع یا درو غلطاں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ یک پیغمبر مثلا تو پر نبی اور آئی گوما کس نہیں، پیغمبر آئی سرا کس ایمان نیارتا۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ یک سیاہی چست بی من دیما، یک سیاہی برزا چست کنگ بی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ منی گمان ہمشہ کہ منی امتیں، پیغمبر صلی اللہ علیہ وسلم امتیں، لیکن منارا گوشگ بی کہ اے کہ ہستیں موسیٰ علیہ السلام اور ہمائی امت اور آئی قوم۔ فقیل لی ھذا موسیٰ وقومہ، تو اے کہ ہستیں اے سیاہی کہ چست بی من دیما، منارا گوشگ بی کہ اے کہ ہستیں موسیٰ علیہ السلام گو آئی قوم انت۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، تو پدا من چارے کہ اشیا چی گیشتر و مستریں سیاہی منارا پیش دارگ بی، سواد عظیم، عظیمیں سیاہی پیش دارگ بی۔ نی منارا گوشگ بی کہ اے کہ ہستیں تئی امت انت۔ اے کہ ہستیں تئی امت انت، اور پدا منارا بشارت دیگ ہم بی۔ حدیث شاہد ہمشی، حدیث عزیزان محترم، اے کہ ہستیں میں حدیث شاہد انت۔ منارا بشارت دیگ بی کہ اے تئی امت انت اور اشانی تہا، ومعہم، اور اشانی گوما، سبعون الفا، 70,000 ہنچیں مردم ہستاں، یدخلون الجنہ، جنت داخل باں، بغیر حساب ولا عذاب، بغیر حساب، بغیر کتاب، بغیر عذاب، بغیر عذاب کہ ہستیں جنت داخل باں۔ اللہ اکبر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے حدیث بیان کو، ڈائریکٹ پترت پیغمبر صلی اللہ علیہ وسلم شو لوگا۔ نی صحابہ کرام حیران بیتاں، آیا اے 70,000 مردم کیاں؟ اشانی صفات چیاں؟ نی وت ما وت ہبرا لگتاں۔ لہتے صحابہ کرام گو تو بیتکا کہ اے ہستاں، اے ہمایاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمراہاں، من کہ صحابہ کرام۔ لہتے گو انا، بیتکا کہ اے ہما مردماں کہ اسلام تہا، مثال طور پر وہدے کہ اسلام اتکا، اے ہما ٹیما پیدا بیتکا اور اشاں شرک نہ کتا گو اللہ گوما۔ اور بازیں مردمے ہر یکے وتی نیمگا یک مشورہ دا، مثال طور پر ہر یکے یک ہبرے کو، یکے لہتے گو اے مردماں، لہتے گو بیت کن ایشاں۔ تو وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چا وتی لوگا در اتک، تو صحابہ کرام ارشاد فرمائنت کہ واجہ ما اے چیزانی متعلق ہنی گپا بیتگیں، ہبرا بیتگیں، پرچا کہ ما نزانیں اے 70,000 مردم کہ ہستاں، اے کیاں و اشانی صفات چیاں۔ نی پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی صفات بیان کتا، چار صفتی بیان کو، چار صفتی بیان کو۔ گوشتی، فقال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، هم الذين لا يسترقون۔ اے جملہ کہ ہستیں، آ پشتا قصہ نگوست عزیزان محترم، سعید بن جبیر گو آدگہ تابعی گوما، اے حدیث شاہد کہ ہستیں، ہما قصہ ایں۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اے 70,000 مردم کہ ہستاں، هم الذين لا يسترقون، اے نرواں دگرانی کرا دم جنینگ واسطہ، اے وتارا وت دم جناں۔ اصل کہ ہستیں عزیزان محترم ہمشی کہ مردم وتارا وت دم بجاں۔ تو بیمار ئے، ہر چوڑیں تئی بیماری بہ بی، ترا سورۃ الفاتحہ و یاد ایں نا، ترا سئیں قل یاد ایں، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، ہمشاں بوان وترا دم بجن۔ شفا دیوک اللہ ایں۔ قرآن پورئیں شفائے۔ ترا ہرچ سورتے، ہرچ آیت یادیں، ہمشاں بوان، دستا چپ بکن و ترا دم بجن۔ انگا تو لوٹے ہمے ہپتادیں ہزاریں مردمان تہا شامل بے، ورنہ دم جنینگ جائزیں۔ یکے گوشی من رویاں پلانی کرا، مثال طور پر ملائے کرا، ترا دم جنینگ جائزیں، لیکن تو چہ اے 70 ہزاریں مردماں در کائے۔ تو بہتر ہمشی عزیزان محترم، ہر یکے وتارا وت دم بجن و مردمانی کرا مرو پہ وتی دم جنینگ واسطہ۔ اولی صفت اشانی، 70 ہزاریں مردمانی اولی صفت کہ ہستیں اشانی ہمشی۔ و دومی صفت کہ اشانی ہمشی، ولا یکتوون، اے کہ ہستیں وتارا داگ نہ دینت۔ مثال طور پر ولا یکتوون معنی کہ اے کہ ہستیں وتارا داگ نہ دینت۔ برے برے لہتے ہنچیں بیماری باں، آیانی علاج کہ ہستیں داگ دیگیں، تو اے کہ ہستاں اشانی یک صفتے ہمشیں کہ اے وتارا بیہانی بے داگ نہ دیاں۔ تو اے کہ ہستیں عزیزان محترم، پدا ہمائی وڑا انت رقیہ شرعیہ ء دم جنگے گا۔ اے جائز انت۔ لہتے گوشاں مکروہ ہیں، بہرحال چونیا جائز ہیں، لیکن ہر یکے سرا عمل کن، آ ہپتادیں ہزار مردمان تہا در کے۔ تو بہتر ہمشی کہ انسان وتارا داگ کنگ کہ ہستیں اشیا چہ وتارا دیر بکن، صبر بکن، صبر بکن، چہ اللہ دعا بلوٹی۔ اے دومی صفت ء۔ و سیمی صفت کہ ہستیں، ولا یتطیرون۔ ولا یتطیرون معنی چی ہیں؟ وہدا جاہلیت اشاں چون کتا، و روچ مرچیگا افسوس ہے کہ اے چیز موجود ہیں اور اے چیز ہست ہے روچ مرچیگا۔ بہرحال جاہلیت اشاں اے وڑا کتا کہ اے درتکگاں صحبہ یا کار یہ واسطہ، مثال طور پر اشاں کپوتر بال داتا۔ انگا کپوتر کہ ہستیں یا کہ نام کپوت کہ ہستیں راست نیمگا شتا، اے شتگاں وتی کارا۔ انگا اے کپوت یا نا کپوتر کہ ہستیں چپ نیمگا شتا، اشاں گوشتا کہ نا، ما وتی مرچیگیں کارا کہ ہستیں نرویں، اے کارا مرچی ما نکنیں، چیا کہ اے چپ نیمگا شو۔ اشاں اللہ سرا جو اعتماد و اشانی یقین کہ ہستیں ہچ نہ بیتا، اشاں ہمشان سرا یقین کتا۔ ہمیں مرگانی گا، مرگش بال داتگاں، راست نیمگا شتا وتی کارش کتگاں، چپ نیمگا شتگاں وتی کارش نہ کتگاں۔ و اشی مثال ہمشیں، بچا مروچی مثال طور پر یکی یعنی رایا روگاں صوب سرا یک کاری واسطہ، تو فلانی دیتے مثال طور پر، گوشتی لا الہ الا اللہ، اعوذ باللہ، گوشی اے من دیتا مرچی من روچ کہ ہستے خراب رو۔ اے ہمیش تہا داخل بی عزیزان محترم۔ اے نہیں کہ تو یکی گندے ہرچ وڑیں چیزی مثال طور پر ہرچ وڑیں عملے بہ بی، ترا آ عمل کہ ہستیں، ترا وتی کارا چہ بوشتارینی۔ تو گوشے من اے کارا نہ کناں، چہ کہ من اے چیز دیتا یا کہ نہ اے چیز چپ نیمگا شتا۔ تو اے عمل کہ ہستاں درو بدگمانی تہا شمار انت، تو بدگمانی کہ ہستیں جائز نہ انت۔ پرچا کہ عزیزان محترم، بدگمانی کہ ہستیں تو معنی کہ اللہ سرا اعتماد نہ کنے، ترا اللہ سرا یقین نیستیں۔ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم بدگمانی کہ ہستیں ناپسند بیتا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم شریں گمان پسند بیتا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم پسند بیتا اور محبوب بیتا پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا شریں گمان۔ اور اے سیمی صفتا اور چارمی اور آخری صفت ہمیشیں، وعلی ربہم یتوکلون۔ آ وتی رب سرا توکل کنا، وتی اعتماد، یقین درو رب العالمین سرا یعنی۔ وعلی ربہم یتوکلون۔ عزیزان محترم، افسوس انت کہ روچ مرچی کراتے ہنچیں مردم ہستے کہ شرک تہا مبتلا انت کہ اللہ شان ہدایت بدیات۔ آیاں وتی رب بیال کتا، دگران سرا اعتماد کنگا انت، دگران سرا توکل کنا۔ تو ہر یک کہ توکل کے کام خالص اللہ سرا توکل بکن۔ اے ہستے توحید تہا ہیں، توکل علی اللہ کہ ہستے توحید تہا ہیں۔ بارک اللہ فیکم۔ تو اے کہ ہستاں عزیزان محترم چاریں صفاتاں۔ اولی ہمشیں ولا یسترقون، دگران کرا نرواں وتی دم جنینگا۔ دومی وتارا داگ نہ دیان، ولا یکتوون۔ و سیمی ولا یتطیرون، معنی کہ تشاؤم نہ کناں، ہمے مرگانی بال دیگیں، مثال طور پر مردمانی گندگیں، یکی انگر راست نیمگا رو وتی کارا کنن، چپ نیمگا رو وتی کارا نہ کنن۔ و سیمی آخری کہ ہمشیں، اے سیمی گا اور آخری کہ ہستیں، وعلی ربہم یتوکلون، آ وتی رب سرا توکل کنن، آ وتی رب سرا توکل کنن۔ اے حدیث کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کو، چاریں صفت بیان کو تاں، یک صحابی جلیل حضرت عکاشہ ابن محصن رضی اللہ عنہ پادت گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دعا بکن چہ اللہ کہ اللہ تبارک و تعالی منا چہ ہمے 70 ہزاریں مردمان تہا شمار بکن۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بشارت دا، گوشتی، انت منہم، تو ہمے 70 ہزاریں مردمان تہا ئے، تو ہمشان تہا شمار ئے۔ پد رندا دیگ شخصی پادت، پدا یا ہمے یکیں جملہ ارشاد فرمائنت، گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دعا کن چہ اللہ کہ اللہ تبارک و تعالی منا چہ ہمے 70 ہزاریں مردمان تہا شمار بکن۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ سبقک بها عکاشہ، حضرت عکاشہ بن محصن رضی اللہ عنہ کہ ہستی، آیا بازی گو آ چہ تو پیسر ترا۔ اشی معنی ہمیشی عزیزان محترم، پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ اے جملہ ہمیں شخص، ہمیں مردم واسطہ گوشت، لیکن ہمیں شخص واسطہ گوشت، علماء کرام گوشاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دیکھ کہ اے کہ ہستی، اے درجہ نہ رسی، اے مرتبہ رست نہ کن ہمیں 70 ہزاریں مردمانی گا۔ و حقاً پیغمبر صلی اللہ علیہ وسلم گپ راستا، پرچا کہ عکاشہ بن محصن رضی اللہ عنہ کہ ہستیں، آ یک جنگی تہا، یک معرکہ تہا شہید بیت۔ تو ادا چی یک پیغمبر صلی اللہ علیہ وسلم نبوت یک دلیل ظاہر بیت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک صحابی حقا جنت شاہدی و گواہی داتگا اور آ کہ ہستیں یک جنگیا یا یک معرکہ تہا شہید بیت۔ تو ہمشتا عزیزان محترم چاریں صفات کہ 70,000 مردمان تہا کہ انسان لوٹی شمار بیت و جنتا داخل بیت، بغیر حساب، بغیر کتابا و بغیر عذابا، ہمے چاریں صفتان سرا عمل بکنت، ہما کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتگا، تاکہ آ شخص کہ ہستیں ہمے 70,000 مردمانی تہا بہ بیت۔ بہرحال دگہ یک ضروری چیزے بیال بیتیں عزیزان محترم کہ اے حدیث کہ وہدے پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کو، انچو کہ ما گوشتگ کہ بخاری شریف و مسلم شریف روایت ہیں، لیکن وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے حدیث کے بیان کو، انچو کہ مسند امام احمد تہا ہیں، تو حضرت عمر رضی اللہ عنہ ارشاد فرمائنت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وہدے کہ اللہ تبارک و تعالی ہما 70,000 مردمانی ترا بشارت دا، آیا تو رب العالمین گیشتر جست نکو؟ اللہ اکبر۔ تو نگو یا اللہ تبارک و تعالی منا چہ اے 70,000 مردمانا گیشتر بدے، مطلب 70,000 کم میں، یا رسول سلام تو گیشتر نہ لوٹے چہ اللہ؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ رب العالمین ما جست کو، ما رب العالمین دعا کو، تو رب العالمین کہ ہستے منا ہر یک شخص یہ گما 70,000 دا۔ سرپد بیت عزیزان محترم، اش معنی چیئے؟ اش معنی ہمشیں کہ ہر یک 70,000 مردماں، ہر یک شخص یہ گما دگہ 70,000، ہر یک شخص یہ گما 70,000 جنت داخل بی۔ شما انگا سرپد نہ بیت کہ اش معنی ہمشیں کہ 70,000 مردماں ضرب بکنے پہ 70,000۔ چچو در کے؟ 70,000 مردماں ضرب بکنے پہ 70,000۔ زانے چچو در کیت عزیزان محترم؟ اشانی ٹوٹل کہ ہستیں درستیں کلیں کہ نمبر ہستیں 4 ملیار و 900 ملین۔ 4 ملیار و 900 ملین مردم کہ ہستیں جنتا داخل بی بغیر حساب بغیر کتاب۔ اللہ اکبر۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا چہ ہمشان تہا شمار بکنات، آمین رب العالمین۔ و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدا، آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔